السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اساں نکلے ہیں فیلڈ دے وچ۔ اڄ لوکیں دا ذہنی معیار پرکھݨ دی کوشش کریسوں۔ اساݙا اڄ دا سوال ہا کہ او کیا چیز ہے جیکوں مرد چھپا کے ٹردے، عورت ظاہر کر کے ٹردی ہے؟ آؤ ساݙے نال ڄلو، لوکیں نال پچھدے ہیں اے سوال، کون جواب ݙے سڳدے، کون نہیں ݙے سڳدا۔ آؤ انکل، وہ کیا چیز ہے جسے مرد چھپا کے پھرتا ہے، عورت ظاہر کر کے پھرتی ہے؟ عورت۔ عورت ظاہر کر کے پھرتی ہے، مرد چھپا کے پھرتا ہے۔ توں ݙس یار۔ چہرہ۔ ہیں؟ چہرہ۔ او کیا چیز ہے جینکوں مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے؟ کیڑھی چیز ہے جیڑھی مرد؟ مرد لکا کے ٹردے۔ عورت ظاہر کر۔ عورت ظاہر کر تے ٹردی ہے۔ پتہ نہیں۔ یعنی عورت ظاہر کر تے ٹردی ہے، مرد لکائی ودا۔ کیڑھی چیز ہے؟ آپشن ݙیو۔ آپشن۔ ہاں یار۔ او چیز ݙس جیڑھی مرد لکائی ودا ہوندے، تریمت ظاہر کر تے ٹردی ہے۔ ہاں، مرد لکا تے ٹردے، تریمت ظاہر کر تے ٹردی ہے۔ چیز جیکوں تریمت ظاہر کر تے ٹردی ہے، جوان لکا تے ٹردے۔ بڑے یاد آوݨ جو ہے کہ بھائی میں کہاوت سݨی ہوئی ہے، تے ایندی مثال اے ہے پئی پوری۔ چیز ݙسو جیڑھی کوں مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے۔ یار، چیز۔ مرد لکا تے مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے۔ ظاہر کر تے۔ او کیا چیز ہے؟ ہݨ ڳالھیں ݙوہائی ہن۔ کیڑھیاں کیڑھیاں؟ او ݙسو نا کیا جواب؟ ݙوہیں۔ عورت جیڑھا ظاہر کر تے جیڑھی ہے بے شرم توں پردہ ہٹا کے ٹردی۔ اچھا۔ مرد تاں منہ کݙاہیں نہیں لکیندا نا؟ مرد تے نہیں۔ نہیں لکیندا او۔ مرد حالانکہ او بھلا ایہو اپݨا لگیج لکا تے ٹردے۔ عورت ظاہر کر تے ٹردی ہے کیا لگیج؟ عورت ظاہر کر تے ٹردی ہے۔ اے جیڑھی جوان لکا تے ٹردے، تریمت ظاہر کر تے ٹردی ہے، کیا ہے؟ جوان لکا کے ٹردے؟ ہاں۔ تریمت ظاہر کیتی ہوندی ہے۔ ساری سمجھ نہ آ رہی یار۔ کوئی چیز ݙسو جیڑھی مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے۔ میݙے کنے انہاں سوالاں دا کوئی جواب نہیں۔ کیوں؟ توں کینجھے سوالاں دا جواب، توں کینجھے سوالاں دا جواب ݙے؟ میں کئی سوال دا جواب ݙیوݨ چاہندا، آخر پتہ تے ہوئے بندے کوں۔ ہک عام ذہنی جیہاں سوال ہے۔ او کیا چیز ہے جینکوں مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے؟ عورت لکا تے ٹردے۔ عورت ظاہر کر کے ٹردی ہے۔ مرد لکا تے ٹردی ہے تے مرد لکا کے ٹردے۔ لکا تے ٹردے۔ کیا چیز ہے؟ یار، نہیں ظاہر ہوندا پیا۔ توں کسی؟ ہیں؟ او ݙیکھ، مرد اونکوں لکا تے ٹردے، عورت اونکوں ظاہر کر تے ٹردی ہے، او کیا چیز ہے؟ کیا شے ہے یار؟ ہاں۔ کوئی ایویں اندازہ تکا۔ اے وی پڑھے لکھے نا، سب پڑھے لکھے کیا ہے؟ پڑھے لکھے نا، جیندے ایندے وچ کشا ہے، اونکوں پتہ لڳدا۔ ذہن مقصد، ذہن۔ صحیح۔ ہک منٹ ݙسے جا۔ ڈپلومہ کیتے، لوگوں پتہ ہے۔ ہاں، پڑھنے والا پتہ لڳدا ہے۔ ہاں، ہاں، یہ تو ہے۔ ظاہر کیتی ہوندی ہے، مرد لکا تے ٹردا۔ کوئی تکا مار۔ تکا نہیں ہے۔ کیا چیز ہے جینکوں مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے؟ سوچیں دے، سوچیں دے ہا ذرا، کوئی تکا، کوئی کشا۔ کیا تکا ماروں؟ اے جسم دے حوالے نال تاں کائنی، میں ہے کوئی ٻیا لفظ ہے۔ ہاں، ٻئی چیز ہے۔ جسم نہیں، چلو اتنی ݙس ݙینا، اے ٻئی چیز ہے۔ ہاں، او میں ایہو پیا آہدا۔ کیا؟ اے تے لفظ الفاظ ہے ہی۔ ہیں؟ الفاظ ہے ہی۔ نہیں، پڑھی لکھی دی ڳالھ نہیں، اے ذہن دی مطلب ڳالھ ہے کہ او کیا چیز ہے جینکوں مرد لکائی ودا ہوندے، عورت ظاہر کر تے ودی ہوندی ہے۔ کائنا ماں، پردیس، اینجھے کم پردیس کرݨ نہیں ݙیندے۔ توں ہے نوجوان۔ نہیں پتہ؟ کیوں؟ جوان لکا تے ٹردے، تریمت ظاہر کر تے ٹردی ہے۔ سوچ، ذہن تے زور ہے۔ تریمت ظاہر کر تے ٹردی ہے، جوان لکا تے ٹردے۔ ہے نا؟ جینکوں مرد لکا تے ٹردے، عورت ظاہر کر تے ٹردی ہے۔ ویلٹ۔ ہیں؟ ویلٹ۔ آپ کوں سیاݨا سمجھے نہیں توں؟ کتری کتری۔ اچھا، کتری کتری۔ او چیز ݙس میکوں جیڑھی تریمت ظاہر کر تے ٹردی ہے، جوان لکا تے ٹردا ہے۔ پرس۔